سب توں پہلے میں ناچیز رانا فرمان دی طرف سلام۔ اوں توں بعد کجھ دوستیں دا میں شکریہ ادا کریساں جنہیں ساکوں خوشی اچ شامل کیتے۔ ساݙے سوہݨے بھرا سئیں ذوالفقار کنول صاحب اور ساݙے سوہݨے بھرا دھولا سرفراز صاحب، ساݙا ڳایا ہویا ٻہوں مشہور اے آئٹم دوستیں دی فرمائش دے اتے مخلص اکوڑا صاحب اور منیر احمد اکوڑا صاحب، بے پرواہ چانڈیا صاحب اور ساݙے سوہݨے بھرا ذوالفقار کنول صاحب، انہاں دی فرمائش تے۔ ایہا رات ضرور گزارݨے۔ تاڑی، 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 تاڑی۔ سجھ نال ضرور نکل ویسی۔ ول کوئی جھاگیل کے گھن ویسی۔ ہو کہیں قہر کلور نکل ویسوں۔ توں گھر در نہ آباد رہیں۔ بے گھر مجبور نکل ویسیں۔ تیݙا در تاں اشتر دی ڳالھ اے، او تیݙے شہر توں دور نکل ویسوں۔ ہووی سر اتے چھاں ماہیا، وے جݙاں اساں ٹر ونڄݨے، او پتہ لڳسی تاں ماہیا۔ ساݙے میرے دوست ساجد بھانی صاحب اور راجہ بھانی صاحب، انہاں دی فرمائش تے۔ تیرے بغیر جی کے اتھ یار کیا کرے۔ زندگی دے زہر پی کے، زندگی دے زہر پی کے اتھ یار کیا کریسوں۔ شکریہ۔ جتھ وی ویسوں، ویران جائیں ہوسن۔ اے ٹھیک ہے جتھ وی ویسوں، ویران جائیں ہوسن۔ ساݙے قتل کیتے ساریاں اپݨیاں نگاہیں ہوسن۔ کملے تیݙے صدیقے، کملے تیݙے صدیقے، انتظار کیا کریسوں تیݙے، انتظار کیا کریسوں، انتظار کیا کریسوں۔ بدلے ہوئے وقت وانگوں۔